Selamünaleyküm arkadaşlar. Hepinize hayırlı akşamlar diyoruz. Salom dostoni giromi. Shomi yakoyaki shumo ba khair shodi bod. Khob dostoni ki in video ro dar digar zamon mebinand yo tamosho mekунанд, вақти шумо ба хайру шодӣ бод. одатан дарсҳои мо шомгоҳон пахш мешаванд, нашр мешаванд, яъне соати 7 туркӣ барои навёдгирон соати 7 ва туркӣ аз китоби Истанбул соати 8, рӯзҳои сешанбе ва ҷумъа. خب در درس 19 هستیم از سلسله درس های ترکی در 99 روز. درس گذشته درباره یکم بیش درباره رقم ها گرفتیم. در خاطر داشته باشید اینجا رو گرفتیم 30 40 50 60 70 80 90 100 1000 1 میلیون و درباره پرسیدن چند ساله چند کیلویت رقم تلفنتون چند است، یکی از موضوعهای خیلی جالب برای خب پسران. خب و امروز یک چند تمرین همکار میکنیم، یعنی یک جایهای خالی را پر میکنیم با هم و در زیر یک کلمه های آوردن، یعنی یک کلمه های تقریبا 9 هستند. خب و باز قسم دینلمه هست، یعنی گوش کردن و بعضی حرف ها در اینجا ناقص هستند، اینها رو پر میکنیم. خب رفتیم کجا رفتیم؟ درس یورت باشورو فرمو. یورت باشورو فرمو چی میشود؟ بلانکای درخواستی خوابگاه یا که ورقه درخواستی خوابگاه اگر ترجمهش کنیم. خب یورت خوابگاه می شود. خوابگاهی که مثلا برای دانشجویان میتین از طرف دانشگاه اون را یورت میگویند. یورت خوابگاه. یورت باشورو فرمو. یورت باشورو فرمو. خب نمیرو یورت باشورو فرمو. ورقه درخواستی خوابگاه، یعنی چه ورقه درخواستی؟ یورت گفتیم خوابگاه می شود، باشورو درخواست می شود. درخواست، طلب، یک چیز را از یک کس درخواست میکنی. فرمو همون فرم ترجمه کرده بودیم، یعنی شکل میشیدن. فرم شکل، بلانکا، ورقه. کاید فرمو اگر باشد میتونیم ورقه ثبت نام ترجمه کنیم. در اینجا میشه ترجمه کنیم که ورقه درخواستی خوابگاه، یعنی ورقه درخواستی خوابگاه. مثلا yurt başvuru formundaki boşlukları uygun şekilde doldurunuz. میگوید که جایهای خالی که در ورقه درخواست هست اونها را uygun şekilde، یعنی در شکل مناسب، یعنی uygun مناسب şekilde doldurunuz یعنی پر کنید. خب خب که باشد اکنون می رویم سراغ خب نوشتن. یک لحظه. خب تصور کنید که ورقه را برای شما آوردن و شما چیکار میکنین؟ این ورقه رو پر میکنین. خب در اینجا نوشته که ادنای ازبکова این نام و نسبش هست. پس در این جای خالگی چی نوشته گیه؟
خب در این جای خولگی adı ve soyadı. Adı ve soyadı. یعنی نام و نسب. خب در این جا باشد دوم تاریخی. دوم تاریخی. دوم تاریخی. دوم تاریخی چی میشد؟ دوم تاریخی یعنی تاریخ تولد، یعنی که روزی تولد، مثلا در ما روزی تولد میگیم دوم تاریخی یعنی تاریخ تولد. بیشکک. بیشکک در اینجا مثلا دوم یری میشد، نویسیم دوم یری یعنی در کجا تولد شدگی هستی. دوم یری. دوم یری جای تولد، مکانی تولد. خب کرگیزستان میشود نویسیم که مثلا ülke یعنی از کدام کشور هستی. و میشود نویسیم که دوم. خب دوم ülke. خب یک بار دوم یری نوشتیم، بیشکک علاقه خودش فرمودید، همون ülke بهتر است، یعنی ülke کشور میشود، کشور، دولت. خب و نامی دانشگاه یعنی در کدام دانشگاه تحصیل میکنیم. مثلا شاید بعضی خوابگاه‌هایی باشد که یک خوابگاه کلان است و از چند دانشگاه مشترک در اونجا خواب میروند، یا از چند فاکولته مشترک در اونجا خواب میروند. خب üniversite. Üniversite یعنی دانشگاه. خب و در اخیر رقم تلفن. Adenay Özbekova بدست. رقم تلفنش این هسته، میتونه که در تماس شود. خب در اینجا تلفن نمرası یعنی رقمی تلفن. 0537 888 mazeret 666 32 54. خب این بود ورقه درخواست رو پر کردیم. خب باز یک تمرین دیگه در اینجا هست. aşağıdaki soruları cevaplayınız. Aşağıdaki خب aşağı زر می شود، پایان. خب دا یعنی در می شود، گرفته میره. کی همون تقریبا به معنای همون کی توجیکی است، یعنی نگاه کنیم soruları cevaplayınız این دیگه فعل امر شد، جواب گردونید. یعنی از اینجا اگر آغاز کنیم ترجمه کنیم، جواب‌های در زیر بودگی رو در جواب‌های در زیر بودگی رو، یعنی همون کی میگن که جواب‌های کی در پایان هستند، جواب‌های کی در پایان هستند در تاجیکی هم کی استفاده می‌شود. جواب‌های در زیر بودگی رو معذرت سوال‌های در زیر بودگی رو cevaplayınız یعنی جواب گردانید. جواب گردانید. Adınız ne? Adınız nedir? Adınız nedir? Yani nomi şumo çi است. Adınız nedir? Nomi şumo çi است. خب اگر با قلم نوشته بشه با قلم نویسیم. خب benim adım. خب قدر خوب نمی نوشته است.
adım مثلا Firdevs. Benim adım Firdevs. Ya مثلا benim adım Melek. Ya مثلا benim adım Fariza. Ya مثلا benim adım bu kyo aslında geziyordu ya. Benim adım Zebo. Yani nomiman Firdevs است. Nomiman Firdevs است. Nomiman Melek است. Nomiman Fariza است. Nomiman Zebo است. Nerelisiniz? Nerelisiniz? Yani az kujا هستین؟ شما از کجا هستین؟ خب مثلا ben Tacikistanlıyım. Ben Tacikistanlıyım. Yani ben Tacikistani هستم. یا مثلا میتوانیم بگیم که ben Tacikim. Ben Tacikim. البته Tacikim کم استفاده می شود. خب Tacikistanlıyım بیستد. Ben Tacikistanlıyım. Ülkenizin başkenti neresidir? Ülkenizin başkenti neresidir? میگوید که پایتخت کشورتان کجاست؟ neresidir یعنی کجاست اما همون به ترجمه میتونیم که کدام است یعنی کدام شهر است پایتخت کشورتان کدام شهر است بنویسیم که دوشنبه دوشنبه به ترکیه نوشته میشه دوشنبه kaç yaşındasınız yani çansola hastayım kaç yaşındasınız çansola hastayım خب نوشتم که ben 30 yaşındayım. Ben 30 yaşındayım. Yani ben sisola hastayım. خب ببینیم 30 رقم بمونیم چون که رقم ها رو درس گذشته گرفته بودیم یعنی 10 و 20 و 30 و 40 اینا رو گرفتگی هستیم رقم میگذاریم تا که سن سال چند کس در اینجا موافقت کنه مثلا ben 25 yaşındayım ben 28 yaşındayım ben 30 yaşındayım ben 33 yaşındayım ben mesela 35 yaşındayım ben 40 yaşındayım شاید در اون 40 ساله در بینمون نباشه لیکن خیلی نوشتیمش شاید که در آینده کلان میشیم خب یعنی یک نفر وقتی از شما میپرسد که چند ساله اید خب میتوانیم بگیم ben 25 yaşındayım, ben 28 yaşındayım, ben 30 yaşındayım, ben 33 yaşındayım, ben 35 yaşındayım, ben 40 yaşındayım. خب در اون کاتگوری 25 پایانم باشد مثلا ben 21 yaşındayım, ben 22 yaşındayım, ben 23 yaşındayım, ben 24 yaşındayım, ben 25 yaşındayım. Mesleğiniz nedir? Yani kasb شما چی است؟ کسب مسلک به معنای کسب است کسب وظیفه mesleğiniz nedir? Kasb شما چی است؟ benim mesleğim این mesle در اصلش مسلک است مسلک اما وقتی که یک چند حرفی هستن که وقتی که بعد از اون حرفای صداناک می آید اونها تبدیل به دیگر حرف میشن این یک درس علاوه است این رو در درس‌های آینده میکنیم این در اصل مسلک است و تبدیل میشود به غ یموشک مثل
مثلهی. خب مثلهی نیم، مثلهیم، مثلهیم. خب öğretmen مثلا. خب öğretmen. Benim mesleğim öğretmen. Yani yok ki meteonim diyeyim ki ben öğretmenim. Ben öğretmenim. Ha? Mesela in خير. Ben ben öğretmenim. Ben öğretmenim. Yani ben muallim hastım. Yani bana tanık meşhur ki cevap. Benim mesleğim öğretmen. Ben öğretmenim. Yani ben muallim hastım. خب اینجا یک چند کلمه نو است. اینها را ترجمه میکنیم. باشکент. باشکент پایتخت. باشکент پایتخت. خب شهر. کاله قلعه میشه تقریبا. قلعه. خب بله کاله یعنی قلعه. قلعه هلبوک، قلعه حصار، قلعه خب دیگر قلعه ها. köle. خب köle مناره میشود. برج. یعنی این همین رو کوله میگن. کوله. این همین کوله. اما کاله یعنی قلعه. اون اختار میدونید دیگه قلعه چی است. خب جامی یعنی مسجدی کلان را جامی میگویند. مسجدی کلان. اما مسجدهای خود را مسجد میگویند. خب جامی به همون معنایی که ما و شما مسجد استفاده میکنیم. یعنی در هر قشلاق و در هر ناحیه مثلا مسجد است، همون را جامی میگویند. اما مسجد خب باز می نویسیمش. خب مسجد یعنی مسجدهایی را میگویند که مثلا در فرودگاه ها هست، در وокзال ها هست، در ایستگاه های مترو هست، در بیمارخانه ها هست، در مهمانخانه هست. یعنی در بسیاری از جاها. یعنی مسجد یک جای نمازخوانی خرد را میگویند. جای نمازخوانی خرد میده. اما جامی به معنای مسجد است. مسجدهای کلان را میگن. اون مسجدهایی که در هر یک قشلاق و ناحیه هست. خب پارک باغ، دنیز بحر، orman جنگل، منظره، گل کل میگیم خودمون. کلی آب کل. ارمک چی میشه؟ ارمک اگر خطا نکنم دریا میشد. بله ارمک دریا. نهر هم دریا میشود. ارمک نیز دریا میشود. دریا. هوا یعنی هوا. گرültülü serqavqa پرسر و صدا. یعنی İstanbul çok gürültülü. Yani İstanbul پر از چی است؟ serqavqa است. پر از سر و صدا است. یعنی دویم آواز است مثلا. خب gürültülü یعنی پرقوقا، پر سر و صدا. تنها یعنی تنها. و sakin یعنی آرام.
sakin yani orom ve sessiz yani beovoz, sessiz, beovoz, besado. E, yani vaqti ki agar telefonu با زبان ترکی باشن همونجایی که تلفن رو در ویبریت همونجایی که آواز شغل خاموش میکنین همونجا sessiz می نویسن یعنی sessiz یعنی به آواز موندن به آواز موندن دا کوه می شود دا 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 در آخرش یوموشک گی است یعنی داغ نمیگیم و دا به مثل کلمه روسی دا ти придёшь да низ нест ва даг низ нест мобайни ана ҳамин ду аст да ку эленҷелӣ фароғатӣ мешавад фароғати саргармӣ шавқовар фароғати саргармӣ шавқовар эленҷелӣ фароғати سرگرمی شوق‌آور موزه آثارخانه خب گوزل یعنی زیبا اما برای دخترها گوزل زیبا خب برای هم دخترها هم میشوند گفته و هم برای مثلا مکانها شهرها یعنی میگیم که burası çok güzel yani İstanbul çok güzel burası çok güzel, orası çok güzel. Ama vakti yak duktar ro bigem ki tu zebo hasti, bigem sen çok güzelsin. Sen çok güzelsin. Yani sen çok güzel. Yani tu خیلی زیبا هستی. اما برای مردها güzel گفتن نمیتونه چونکه برای مردها دیگر کلمه استفاده میشه. چگونه که در زبان انگلیسی نیز هم چنین است. یعنی برای زنها pretty هست pretty برای مردها handsome است handsome اگر خطا نکنم handsome در زبان روسی نیز خوب زبان روسی هر دوش از یک کلمه است فقط چیزا فرق میکنن آخر کلمه فرق میکنه یعنی красивый красивая красивый красивая خب برای مردها yakışıklı میگیم yakışıklı yani برای زن وقتی گفتیم که sen güzelsin yani تو زیبا هستی برای مرد میگیم که sen yakışıklısın sen yakışıklısın sen yakışıklı yani میتونیم yakışıklı تنها بگیم میتونیم yakışıklısın yani میتونیم güzelsin بگیم میتونیم güzel خب kalabalık yani kalabalık با ترکی bir لحظه kalabalık پور شلوغ پور یعنی زحمت تنبه تبور شلوغ پور یعنی یک راهی هست که اونجا اگر ساعت 6 سحر هم برای پر از ماشین است یعنی ساعتی مثلا 10 شب برای پر از ماشین است اونجا را چی میگن کلابالک یا که مثلا که بازارها همیشه کلابالک هستند همیشه پور هستند همیشه شلوغ هستند یعنی همیشه پر از آدم هستند کلابالک یعنی وقتی که یه جا پر از آدم باشه مثلا در ماشین رفته شده پر از ماشین پر از آدم است یا بین کوچه گذشتن خیلی وقت میگیرد یک نفر زنگ میزند میگه برای چی دیر موندی چونکه ben yoldayım ve yol çok kalabalık yani من در راه هستم و راه خیلی پر است خیلی شلوغ است خیلی زحمه است تنبه است یعنی kalabalık yani پر شلوغ ünlü yani هم مثبت میشود و هم صدانوکار رو میگن ünlü هم به معنای صدانوکار است هم به معنای چی هم هست یعنی مشهور معروف در این کتاب بود یا که در کتاب دیگر بدم در کتاب استانبول است صدانوکار رو گرفتیم ünlü ve ünsüz ünlüler yani صدانوکار خب ünlü به معنای چیز هم eşit است yani مشهور معروف yani یک آدم مشهور معروف نیست ünlü میگن küçük yani خرد mayda büyük yani kalon buzurg
خب خب کی باشد با فکر که مدت درس کمی طولانی شد میشه وظیفه خانگی بتیم. خب یعنی را وظیفه خانگی میتیم هم وقتی درس طولانی نشود و هم شما نیز یگان چی کار کنید. یعنی اگر این کتاب را داشته باشین بهترین میشود، اگر نداشته باشین نگاه کنید. یک کمتر من در اینجا میستم تا 15 یعنی اکران در همینجا میسته، شما میتونید اسکرین شات کنید یا که بعد از بعد از پریمیر میتونید ویدیو را بار دیگر مونین و استاپ کنین اینا چکنین باز دارید و اینها را نویسین و حاضر باز قسم دیگرش در اکران میمونیم تا که اونهاش هم سکرین شات کنید. یعنی چه خیلی مقصد اینا پر میکنین. مثلا نگاه کنید در اینجا یک حرف نیست، در اینجا نیز یک حرف نیست، در هر کلمه یا یک حرف نیست یا که دو حرف نیست. مثلا در کلمه خب در رقم 9 نگاه کنیم دو حرف نیست، یعنی اینجا چی کلمه میشود. خب رقم 3 رو میگیم، رقم 9 رو میگیم و رقم 15 رو میگیم. رقم 3 مثلا اوچک، او مینویسیم اوچک، او اوچک یعنی هواپیما. خب رقم 9 انه، انه. رقم 15 اوکول، اوکول. خب با همین طریق کو بینیم که از کسانی که برای درس آموختن میآیند چند نفر و چند کلمه رو در کامنتاریا می نوشته باشد. یعنی دوستان گرامی کم بیش کوشش کنین شما نیز حرکت کنین. حداقل اگر یک کلمه هم باشد همین رقم 1 رو گذارین و نویسین که مثلا رقم 1 چی کلمه است در اینجا، در هم کامنتار یک کلمه نویسین تمام. یعنی ما بفهمیم که یک توجهی هست در آموختن زبان ترکی. خب تا اینجا موندیم تا رقم 15. و خب این نشم میتونید یا اسکرین شات بگیرین یا که بنویسین بگیرین. کلمه 16 از این دو قطار هم دو کلمه را کار میکنیم. مثلا رقم 16 یه فکر کرد که ما به جای بردنیم همین آرا نگر چی شد. خب مثلا خب ببینیم حرفی اصول نبیدیم که قلعه ما کم کم شده ممکن است. خب اینجا رقم 19 د هست. رقم 19 د دوسیا دوسیا چی میشه؟ دوسیا پاپکا با توجه که پوشا اما پاپکا میگیم یعنی. خب رقم 21 تعطیل همون تعطیل تاجیکی. خب با همین طریق شما باقی مانده چیزا را کوشش کنین هم در دفتراتون نویسین هم در کامنتار یک کلمه هست یا دو کلمه هست نویسین. Thank you.
кӯшиш кунед дар дафтаротон нависен инҳоро ва дар комментария ақаллан як калима ё ки ду калима ки бошад нависен. хуб, дар ҳамин ҷо дарси имрӯза ба поён расид. то дарсҳои навбатӣ дар амони худо бошед. хуб, аз дарси оянда боз як матни дигар оғоз мешавад, як мавзӯи дигар. ягон саволу пешниҳодо бошад метавонед нависен дар комментария дар зершарх сообщест ва инстаграм. خب با همین درس امروزه به پایان رسید. تا درس‌های نوبتی خدا نگهدار. görüşmek üzere. Hoşça kalın.